تشكرون. پھر اس کے بعد ہم نے تم کو معاف کر دیا تاکہ تم شکر کرو. آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون. اور جب ہم نے موسیٰ کو کتاب اور معجزے عنایت کیے تاکہ تم ہدایت حاصل کرو. قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب